نبدأ بالمغرب في فقرة ماما أفريكا. ماما أفريكا. هي ما عادش افريكا برشا، وصلت العالميه. المغرب donc، المنتخب المغربي يكتب التاريخ في كاس العالم ال U20، نموذج عربي وافريقي، bon عربي خاطر الافارقة وصلوا للفينالات وفي les U17 و les U20، اما نموذج عربي. الافارقة توجوا. توجوا اصلا، اي صحيح، نيجيريا كذا، السنغال، غانا. حتى بالاولمبياد. نموذج عربي يحتذى به الحقيقة المنتخب المغربي أقل من 20 عام. هاي نبدأ بك حسام، تفرجت البارح المباراة؟ كيفاش؟ الحقيقة نموذج محترم جدا. متعة الحقيقة، متعة كروية sincèrement. عادة كي تتفرج حتى U20 راهو تتفرج في les jeunes ما تراش كالكورة اللي كما تراها في l'équipe senior، سواء في البطولات او حتى في المنتخبات. لكن وقت تفرج على المنتخب المغربي البارح صراحة تتمتع، تشوف معناها ال qualité. انا خاصة اهم شيء ال qualité، يعني معناها تشوف ال qualité هذوكم تعرف شنو المستقبل نتاع المنتخب المغربي. راهو صراحة معناها ثم 4 5 joueurs معناها calibre نتاع الفريق الاول. واليوم انا نتبع برشا في المواقع والصحف المغربيه، ثم زوز ثلاثة لاعبين اليوم كل المواقع والصحف المغربية تطالب باش يكونوا مع المنتخب في كاس افريقيا، خاصة قائد الفريق اسمه ماما هو. معما. معما هو ماما. صراحة من la qualité ومن معناها niveau. فقط معلومه، 90% من الفريق هذا المغربي واكثر حتى من 90%، 3 عامين التالي في مواجهة المنتخب التونسي. ربحناهم. ربحناهم. كليناهم كره. نفس الفريق راهو ماهوش جابوا ملاعبيه جدد لل coupe du monde، لا، راهو الاستراتيجية نتاعهم قديمه، عندهم 3 4 سنين المنتخب المغربي حضر في هذا المنتخب. نفس المنتخب هذا عامين التالي منتخب التونسي كليناهم كره وربحناهم ب score. ومش جديد هذايا، حتى قبل من قبل. اللي كنا ديما في les sélections des jeunes كنا قبل تلعب حتى مع الاكيبات عالميين، ايطاليا واسبانيا، وتلعب معاهم اكيبات كبار وديما تلقى قلبه بقلبه ونربحوهم ويربحونا. اما وقت اللي تعمل القفزة post-formation من 17 وتمشي لل 20 يظهر التفوق نتاعهم. اليوم راهو المنتخب المغربي راهو ما عادش راهو نحكيو على مفاجاه، راهو ال U17 champions d'Afrique هما. ايه، هو هذم finalistes coupe d'Afrique هذم. finalistes وال U17 champions d'Afrique، ولا l'équipe senior وصلت، و l'équipe féminine يظهر لي هذا coupe d'Afrique. المنتخب المحلي. محلي. معناها شوف ناس تخدم على استراتيجية صحيحه. فما شكون يقول لك لا، هذا منتخب الكل يلعب في اوروبا، c'est pas vrai. c'est pas vrai. عندهم 11 من المغرب، 11 من l'effectif. ستة اساسيين من المنتخب. خمسة يلعبوا في اكاديمية محمد السادس، ثلاثة يلعبوا في الفار، في تويركا، في معناها في ال formation marocaine pure. معناها الناس قاعدة تخدم، ناس ثم استراتيجيه، ناس ثم برنامج، ناس ثم infrastructure. راهو باش تطلع راهو جيل كيما هكا، كان ما عندكش بنيه تحتيه باش توفرها للاعبين هذوما باش يقع التكوين نتاعهم ما تنجمش توصل للنتائج هذوما. علاش ما تخلط لهمش؟ شوف انت تفرج، مش احنا بركه، شوف مصر، شوف الجزائر، ما ثماش ثم النتائج هذوما. الوحيدين اللي قاعدين يخدموا منذ سنوات، ومش معناتها منذ سنوات برشا، تقريبا الحكاية عندها 10 سنين هكاك تقريبا. تقريبا 10. من عام، تعرف من وقتاش؟ ريت وقت اللي الفار، ريت وقت الفار عملت قلت الفار، الرجاء عملت coupe du monde des clubs، وقت اللي الملك 9. عطاه ميزانية مفتوحة للملاعب والدنيا الكل. لا، بعد الثوره، بعد ومن الثورة. وقتها. بعد الثوره. حسيلو وقتاش الرجاء لعبت finale coupe du monde des clubs؟ بعد الثوره. من وقتها عملوا مشروع للرياضه، plutôt لكرة القدم المغربيه، لكرة القدم، خاطر تو شوف انت تو في ال hand، في ال volley، في ال basket، ما فماش المغرب حاجة كبيره. عملوا استراتيجية باش يكونوا اجيال واجيال واجيال واجيال. راي التكوين راهو مش كلمة تسمع. احنا تو حتى تو كيما البارح تو في forum وناس تتدخل وكل، وينه التكوين؟ هي التكوين مش كلمه، راهو مش هكاك حك راسك هاي برش نكون. تو تسمع في تونس والله عندنا مراكز تكوين، ترى مراكز تكوين يا ودي terrain ونص ولا شطر terrain و10 كور، والاولاد يجيك 6 و7 نتاع العشية وما عندكش ضوء ويقسموا ال terrain على اربعة وتقول لي انت مركز تكوين. لا، تكوين. تكوينها راهو على قاعده، راهو صغير راهو باش تكونوا ثم nombre d'heures راهو d'entraînement، ثم راهو راحة نفسيه، ثم راهو استراتيجي، ثم ماكله، ثم كلها. راهو هذايا راهو باش تكون كوارجي على قاعدة صحيحه. راهو اليوم بصراحة يلزمها خدمه، مازلنا بعاد برشا. الرجاء لعبت مع البايرن 2013. من وقتها قلت لك معناها فوق ال10، تقريبا 12 سنه. donc صراحة صحة لهم، برافو لهم. وقت اللي يتفرجوا 3 سنين التالي l'équipe nationale نتاعهم demi-finale coupe du monde، ويشوفوا l'équipe U20 نتاعهم تلعب finale coupe du monde وبنسبة كبيرة باش تهزها، ويشوفوا les 17 champions d'Afrique، ويشوفوا المحليين champions، ويشوفوا ال féminines champions، ويشوفوا خويا صحة لهم. ان شاء الله ان شاء الله نحاولوا نتبعوا شوية باش نخلطوا au moins. ما نقولش فيسع لل niveau هذايا، اما هم ما حطوش برشا وقت باش يوصلوا لل niveau هذايا، اما خدموا على قاعدة صحيحه. هاي donc. صحيح، وكلام اللي قاله حسام كله معناها خلينا نقولوا معناها هذاك هو اللي في الاخر. la formation des jeunes لازمها investissement، لازمها فلوس، لازمها وقت، لازمها.